او میردادی براتا اے ڈوریں تو نوں چاہ کون برا، برے کسرا، آ کسرا۔ آ وہدا ملائی جنا کس آئی دمینا کس نشتا و آئی چاہ آپ نہ کشت و نہ کت۔ چون پشتا کئیت یا نئے مئے بلوچی گار بی۔ جی آؤ۔ ایشاں انوں سوچ کتا کہ مکران دمگا جہلا ہور برسات زیادہ ایں۔ گڑا کہچرانی زیادہ ایں۔ ایشاں چمے ترتیبا چودا لڈ و بوج کناں۔ راہ، اے راہ کہ من روگانوں، اے شہید بازار راہ روتیں دراجیا۔ ادا واجہ پسانی چارینگانے۔ بلے راج مرچی ما روگانے شہیدی چاہا۔ شہیدی چاہا ما ادا بازار رویں۔ اے بازار مردمانی گوما ملان گوں۔ اے بازار پیش داری شمارا۔ اور اے بازار چائے بھی ہستیں۔ اے چاہا را بھی ما چاراں تاریخی حوالہ۔ اے چاہ کہ ہستاں، اے چاہ، چار چاہاں ماتی انچو امین نوم گپا ہا، ہما نندگ والا ویڈیو تہا، یعنی اے تاریخی حوالہ ہا، اے دمگا، دشتے دمگا چار چاہاں ہستاں۔ بیری شمارا من پیش داشتگا، نیلگے پیش داشتگا، دگہ چاہے ہستیں، سنگئی ہے و نیلگے درمیانا ہیں۔ آ چاہ ما بیال بوتگوں، بلے ما یک دو سنگتاں جست کتگا۔ اشگائیں آ چاہ ہمے درمیان ء، ہمے میان ء کہ شما یلہ داتا۔ انشاءاللہ آ چاہ ما کور کنی شمارا پیش داریں۔ اور مرچی کہ من روگانوں اے شہیدی چاہ۔ یکی شما تا آخر میں گما ہمراہ داری بکنے۔ انشاءاللہ ما نوکیں جاگہ و نوکیں معلوماتاں شما گما شیئر کنیں۔ شما چاراں بے اے دمگا۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ء ہر دمگ ء وش و شادان بات ء، سکتی و سوری شما ہچبر مگندات ء، ساحلیں جمبر شمئے سرا ساحل و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات ء۔ گل راج مرچی ما اتکگیں ادا شہیدی چاہا۔ اگاں کسے نوکیں اتکا اے چینل ء سرا تنگریں انگا سبسکرائب نہ کتا، اے چینل آئی واسطہ نوکیں، گڑا ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ تا آخر مئے گوما ہمراہ داری بکنے، ما شمارا اے چاہا را پیش داریں۔ اے ٹانکی گلیں راج، اے ہمے شہید چاہ ٹانکی کہ ادا بستہ، اے پیپ لائن کتا، اے پیپ لائن کتا ادا، اے بازار روگانے، ہمے پیپ لائن بازار روگانے ادا چی زمین چیرا کلیں۔ ما شمارا اے چاہا پیش داریں۔ اچھا، گلیں راج، اے چاہ ایں کہ شہید ء شما چمانی نادری کنگان شمیگا۔ ایشی را بچارے، اے سنگ بند کتا، ابتدا سنگ بند نہ بوتا، اے پدا رندا سنگ بند کتا۔ آپی من گندگان بری کیمرہ ایشرا زوم کنی کاریتی آئینا۔ کیمرہ گلیں راج، کیمرہ ای پیش درگانی آپارا۔ اے آپ، وشیں آپ، اے بازار ء وشیں آپ ہمیشیں۔ آ سجہیں آپ، یعنی زمین ء کہ آپ استاں، سوراں۔ تنا اے وشیں آپ ہمے دائیگیں کہ اے مردم ہمے آپا تنا وشیں آپ ہمے دئیگیں، ہمے آپارا ادے، یعنی شہید بازار مردم کارمرز کنگانا۔ اے پدا پیپ لائن کتا، انچو گوشگا اتاں کہ یک، یعنی، مسکدی مردمے بوتا اتکا مئے بازارا ہو، پدا مئے مردماں اے ریکویسٹ کتا ہو، پدا بیچارگا گوشی کہ موٹرے داتا ہو، سولر و پیپ لائن کتا مئے بازارا روگانے۔ تقریباً اگاں ما ایشارا پٹ و ماپ اندازہ بزوریں، تقریباً ایشارا اے بازار چی 2000 پٹ چی زیادہ بی، 2000، 3000 پٹ چی زیادہ پوریں، یعنی ادا چی ہمودا پیپ لائن کتا۔ گل راج اے چاہ بو اور باقی چاہ بارہ من مردمان جست کنی، نو شہیدی بازار کے مردم اتکگاں، ہاں، ہاں، من جست کنی۔ تا آخرا مئے گوما ہمراہ داری بکنے۔ بیار وننے مردماناں جست کننے، اے شہیدی چاہ بازار ء مردماناں جست کننے، ایشانی نند و نیاد چون ایں، اے کدی اتکگاں؟ آؤ۔ اے شہید ہمے چنگی، اے شہید نہ، شہید پیش وقت سند دیگی، اے سند دے نہ، واسطے نہ۔ آ گیا بوتا پیش وقت ما بلوچ بوتگاں، شوانگ بوتگاں۔ جی آؤ۔ آ مرتگاں گار بوتگاں، نو پدا مار بڈا کتا، ما ون نو میردادا، او میردادی براتا، اے ڈوریں تو نوں چاک کو نوں برا، برے کسر وا کسر۔ آ وہدا ملائی جنا کس آئی دمینا کس نشتا و آئی چاہا آپ نہ کشت و نہ کتا۔ چے واسطہ؟ انچو پراہ بوتا۔ پراہ بوتا۔ آو، انچو پراہ بوتا۔ انور شاہ غلام شاہ نے، انا، انور شاہ نوتا۔ یک واجکاری اتکا ہمدا۔ آو۔ نام وشینتی نوں من دپا نے۔ آو۔ ایشی، ہمیشی نوں زرتا اشتے من رہبند بندی کناں۔ آو۔ رہبند بند کناں تا، بند کناں تا، اولا ڈورتا۔ ایشی ءَ چچو سال بی ہمیں چاہر کم بستا؟ انو ایشیارا؟ جی آو۔ ایشیارا دیریں، ہچ نبی، آ وھدی منی دل جان گونڈیں چکے بوت، منی گورام بوتا، نوکی پیداش بوتا۔ جی آو۔ ہمیں شتگوں ما، نہ دل جان انو چنچو سال بی۔ جی آو۔ نو ما ہمے ادا ما لڑتگا، ما شتگاں اودا رنگ مچا، ما نونو منی پیداش بوتا۔ جی آو۔ ما پدا لڑتگاں ادا اتکگاں، میردادا او میردادی براتا۔ جی۔ آئی وفات کو، میردادا ہم وفات کتا بیچارگا۔ آو۔ نو بنا ہمیشیا ڈورینت، ڈورینت کہ ما ثواب لوٹیں۔ دگہ ادا مال دا اے نوکیں نا، اے مردماں۔ آو، اے آو۔ نوکیں مردماں۔ اچھا، اچھا۔ اے نوکیں مردماں ایشانا ما بزاں آ وقتی گونڈیں چک بوتگاں، نوں ما پیریں بلکاں۔ جی ہاں۔ ایشا ڈوریں تا ایش نبی شرا 40 سال، 50 سال بی۔ اے چاہ ءِ بارہ ءَ واجہ ہم گپ جاں، اے چاہ کیا جتا، کجے مردم بوتگاں، چی ءِ واسطہ جتگے، پدا اے مردم چون بوتگاں، تا آخر مئے گوما ہمراہداری بکنے، اے واجہ مارا شمارا سرپدی داں۔ اچھا واجہ حسن، گڑا اے کہ شہید چاہ تو ابری بگو، اے پرچہ شہید چاہ کتا؟ ایشرا ہمیش چیزا کتا، اے چہ نالا آ علاقہ بوتگاں ڈکال۔ ڈکال آو۔ اے مردم بوتگاں دب بجوڑی ہمے حسابا، بے حسابا، گوک، اشتر، پاس، مالدار۔ جی آو۔ ایشاں گوشتاں کہ ما آ علاقہ نوں مننداں، اللہ بارانی باریں چون سالا چون پشتا کئیت یا نئے مئے بلوچی گار بی۔ جی آو۔ ایشاں نوں سوچ کتا کہ مکران دمگا جہلا ہور برسات زیادہ ایں۔ گڑا کہچرانی زیادہ ایں۔ ایشاں چمے ترتیبا چودا لڈ و بوج کنان کتا، بزگری حسابا آتکگاں، اے جاگہ چراگاں، مطلباں برابر مقدماں۔ مقدمی ذریعہ ایشاں چارتا تاں زمین توکا آپ سہارا کمی باز۔ گڑا آپ ءَ چہ نتیجہ وجہ ءَ ایشاں مشورہ کتا کہ اللہ ءِ گلزمین ءِ چیرا آپ باز ایں، بیا ادا اے کنٹکا چاتے جناں۔ گڑا ہمیشاں مشوریا ہمے چاتارا زمینارا برتا، چاتارا جتا، اگا چا آ ٹیمبا سیسر بوتا۔ سیسر بوتا، سئے ماہ کہ پر بوتا، مقدم سیمی ماہ ءِ بندی ءَ اے مردماں عمل کتا۔ ہمے سنگئی ءِ ایریا ءِ ملکت ءِ مردماں کہ اے مئے پیرکاں ہپشتگاں یکے ءَ گواہی نہ داتا کہ اے علاقہ توکا چشیں سہارا، چشیں سہولت شری ادا جوڑ بی۔ گڑا ایشاں گوشتا بیائے کہ ما اے مردم نہ، اے بلاہیں مردمان تیاریں، مضبوطیں، ایشاں کہ ادا اے سہارا جوڑ کتا، دگہ سئے ماہ کہ بگوزی، اے مئے سجیں علاقہ براں۔ بیائے مردمان گلیناں۔ ایشاں تا دو بازی آتکگاں، مردماناں نصیحت کرتا، شما مئے علاقہ یلہ دے برے۔ ایشاں گوشتا، بابا، مارا اللہ ءِ سیاہیں یک شپے مئے واسطہ آتا، مئے لاپ، مالانی لاپ در نیتا، ما چہ نال بڈا برزا اتگاں، اودا ہان کلات ءِ علاقہ، ہان نصیر کانیا، ما چمودا شبجا و روجاں اتگاں، ہمے گہانی واسطہ، آبادی مالانی شدہ واسطہ۔ نوں ایشیں مقصد یہ چیزیں، ما ادا اے مالاں اللہ سہولت کن، بارانی کن، ما شپا صبح شما علاقہ یلہ دیں، یہ جاگہ شما، سہارا شما، سہولت شما باز، ما وتی راہا رواں۔ گڑا ایشاں نوں شتگاں وتی پدا لوگا بنجاہا، گوشتگ اے مردم دگہ جا، دگہ پیما نہ رواں، ایشانی کماشا بیائے جننی۔ کماشا کہ جناں، ما رواں جنگلا سرے بنداں، کماش مالیا، گوکیا، پسیا، ترگا رو، چہ پارٹیا وتیا گستا بی، گڑا مئے موقع بی جننی۔ ایشاں ظلم کتا، ظالمی، ایشاں شتا آ وتی مالاں تر و تابا بوتا، جنگل تہا گتا جتا، آ وھدی زہم نہ بوتا، تپنگ تیر نہ بوتا، بلوچی لٹ دوایا بزگرارا کشتا۔ اچھا، اچھا۔ نوں گڑا پدا ایشاں چارتا تا رو مغرب بوتا، عصر بوتا، مئے کماش گار بو۔ ایشاں پد کتا، رند کتا، شتا تنکہ آئی لاش در گتا۔ پدا آورتا، جاگہ و دفن کرتا، لوگ کرتا، پاتیا کتا، گوشتگی نوں ما درو میران شر، یکے میری شر، ما وتی بیرا گران۔ ہمے شپا کہ وپتگاں، یا ماسی وابا آتا، کماش گوشگاں، ما حالی منی روح چشمہ اندریں۔ ما و شمئے کشا کرا گونوں ہر وقتا۔ ہر سکی سوری ملکا تاں ادا تاں ہمودا وتی علاقہ رہے، ما شمارا ہر وقتا زندگی گونوں۔ نہ بئی بئی یہ کارا بکنے۔ تئی ہمے بلک و ہمے پیروک و تو گوشگائے کہ اے ہمدا ودی بوتگ، ہمدا پیدائش آں۔ شما دگہ جاگہ نہ بوتگے۔ ہمدا بوتگے۔ تو وتی عمرا را یعنی اتکا اے سرا سر کتا تو ہمے زمین سرا و ہمے جاگہ پٹا تو یعنی پیداک بوتگے و ترتگے و لوگ گس مستی ہمدا ہاں۔ اچھا، اے شہید چاہ ایشرا چیا گوشاں اے بازارا؟ شہید چاہ گوشے ہمدا پدا اے ہمے دہکان ہم ایشیا جتا چاہ جتا بوتا آپ۔ آپ بوتا جی آؤ۔ ہاں، چاہ آپ بوتا گڑا اے مہلوکا گوشے انچو چو مئے پیریناں گپ جتا نا۔ گوشے ایک چاہ کہ جتا، ایشی واہند کشتا۔ کشتا جی آؤ۔ او ایشانی واہند کشتا کہ تو نوں درا برو کہ نوں ما ترا اے دیمین ما بجت بستگاں۔ مستریں مردمان نوں ندانی، مستریں مردم نوں تو کئے بوتا و کئے نبوتا، اے مرد کشتا، ہمدا نوں شما شہید چاہ۔ اے ادے مردم نہیں۔ اے ادے مردم نہیں، ایشیا گپ کتا، اے کسا گپ نہ کتا، اے وت ما وتا چینی، آسن نہ گوشی ادم۔ ما نداناں کہ سنگی والاں کشتا، ما نداناں کہ شوانگاں کشتا، وت ما وتا ادا نوں درس بوتا۔ نا پیر اے مردم اتکگاں شم مت چی بستا۔ ڈگار بستا سنگی والا ہاں نوں بلکہ کشتا، مئے ہوشی نے۔ اے چاہ را چنچو سر بی؟ چاہ دیرے۔ ساری چنچو بی، چنچو سر بی؟ ہاں؟ چنچو سر آپ ما؟ ساری بسم اللہ، ہم نوکانی 20 سر بوتا۔ ساری 20 سر بوتا۔ 20 سر بوتا، ما جتا۔ جی ہاں۔ بزاں 20 سر بوتا، انچو مئے پیریناں گپ جتا کہ آ وھدی اے چاہ را اکری وانکے مان بوتا۔ آؤ۔ وانکے مان بوتا، وانکے تا چو کنڈ بوتا۔ چو تل بوتا۔ اے تل بوتا، ایشی انچو آپ در کتا، یا ہودی بوتا، گرما گردا چشکانیا، ایشی گوشی چچو مال آتکا وارتا، اے پد نہ بوتا۔ انچو پٹو کہ آپ پسان چشتا، پشت مان داتا شتا۔ چشتا، پشت مان داتا شتا، اے انچو گوشی زبردست، گوشی شکری بوتا۔ انگہ شیرکنیں شکری۔ اے انو آپ مردم استعمال کنگا نا؟ آؤ، ورگا نہیں۔ شما ہمیں آپ ورگا ہے؟ ما ہمیشہ ورگا ما۔ پیپ لائن کتا؟ ہاؤ، پیپ لائن، ہاں، ٹانکی۔ ہاں، ٹانکی تو بستا۔ ہاں، این آر سی پی کتا؟ آؤ، ہمیں مردمان کتا۔ ہاں۔ ثواب واسطہ کہ بلے گورا کیر ثوابی برسی۔ آؤ، جنگلی مرگی بوان اولا ہوا۔ ہمودا بوتا، اودا در کتگا، آرتن ویدا۔ اے یعنی آ ٹانکی نا؟ ہاؤ۔ تئی لوگ دپ ٹانکی کجے گڑا تو ہمودا کارے؟ منی ہمودا کاری، ما دوست ہمودا۔ اے حسن عزیز سجا ہمیں بازار کارنتے؟ ہاں، سجا ہمیں یکی بازارے۔ ہاں؟ آ ٹاٹے تہا کتگے؟ ٹانکی ٹاٹے تہا؟ آدم گندے رندے ٹانکی ہاں؟ آؤ۔ آ، یہ نہیں۔ ہاں۔ یہ گنڈکی نشین دائیں دائیں۔ میں آ پیشن ورگے۔ ہاں، ایشے، ہاں، ایشے۔ سوراں۔ ہاں، آ سوراں، ہاں۔ آ چائے بجن سوری، یہ قدرتی چائے، اللہ چائے، ہما سندا، ہما سندا جتا۔ ہاں۔ ہما یہ دیدگی شیہانی زور بوتا، انچو جتگے سور بوتا، سور بوتا، شکر دم جتا، دا مان کتا، نو مان ہشا۔ یعنی آ، یہ دے زمین آپ سور ہے نا؟ کلڑے ہمیں۔ یہ کشار نہ، کشار، یہ کشار یہ مچ باز کتا، یہ ہمیں آپ آگے، ہاں۔ وشیں آپ آگے۔ ہاں۔ آنو ادا نہ، یہ ودائی کہار و دینگا نیلی۔ ہاں، سک انچو سور۔ گلے یکی شیدا ما جتا، ہاں ہی۔ اے بور ایں۔ اے بور ایں دا جتا۔ اے بھی سور ایں، پدا کاران ایں۔ ہاں، کوہا جتا، آدمی کوہا۔ آ بھی سور ایں۔ اچ، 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 دا ہر جاگہ چا بروتیں، چا گوادر شہرا بروتیں، انگا سور ایں۔ بزاں شما ہمیں آپ ورگانے کہ شہید چاہ ایں۔ ہمیں آپ ورا۔ ہاں۔ میں پاس ہمیں جاگہ رواں، میں مالی بھی نو، مارا مال سند نو، مال سند وسرا و بیماری کشی، اوپ کشی۔ جی ہاں۔ نوں چے نہ ایں، بلے پیشا بوتا۔ ہاں۔ ہاں، پیشا میں آپ ہمیں بوتا۔